السلام علیکم، گل راج مراگش وشی سہب ءَ گوں من کائنات فقیر محمد یک بری پد شمئے دیما ساڑی آں۔ وش اتک کناں گل راج ءَ یک نوکیں روچ، یک نوکیں سہب ءِ تہا۔ سنچ پیش اللہ تعالی لکھ منت ءَ گریں کہ مارا شمارا یک نوکیں روچ، یک نوکیں سہب داتا۔ انچو کہ قدرت نظام مارا سکین دنتے، ہمک روچ، روچ در کہ شپ ءِ تہاری ءَ گار کنتے اور مارا شمارا ہمے سکین رسی کہ مئے ہرچ واری پشتا یک وشی ہستے۔ اولا تو کلیں راج ءَ کہ استے وشی روچ کہ استے باز باز مراد بات جمعہ ءِ کہ جمعہ روچ ءَ کوشش بکنے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سرا گیش چہ گیش درود پاک روان بدیے۔ او یہ چہ بھی سورہ کہف الما بوانتا اور منا وتی دعائیں تہا الما یاد بکنے۔ نی کائیں وتی سرحال نیمگا، تو سرحال روگا چہ پیش شما یک کسانیں شارٹ میسج یا شارٹ سرحالے چہ مراگش بنداتا ایر کنے۔ آ مروچی ایش انت کہ اے حوالے ءَ ڈسکس کنیں مروچی کہ زند اگاں ما بچاریں چہ ٹیکنالوجی ءَ چہ پیش اور ٹیکنالوجی ءَ پد چون گوزگ ءَ انت۔ ٹیکنالوجی ءَ چہ پیش ءِ گپ کئے، اے گپ چہ منی ذہن ءِ تہا دوشی شپ ءَ اتکگ ات، آئی صورت ءَ کہ ما دیست کہ منی گوارزت کہ آ وتی آئی پیڈ ءِ دست ءَ یا ٹیب دست ءَ اور آ یوز کنان کنان واب کپت۔ مطلب، منا وتی کسانی، وتی ٹائم یاد اتک کہ ما ہما جو نائنٹیز ءِ دور ءَ جو چک بوتگاں، تاں مطلب ما آ ٹائم ءَ، آ گولڈن ٹائم مئے واسطہ ما گوشاں کہ ما پلے اگر ما وتی لیب و گوازی ءَ چارے تو ما جتا جتائیں لیب دا، مطلب کتگیں، یک گروپ ءِ شکل ءَ، پکڑم پکڑائی لیب، چپی چپی جو ما گوشیں لیب، آئی ءَ چہ ابید، سبز سورابی گلابی ما یک جیسے روپ جمپنگ ءِ پیما ریس لگائینتگیں لیب کتگیں اور جو ما دست چش کتگیں، مطلب، جمپ جنگیں لیب، جتا جتائیں لیب استاں جو ما وتی لائف ءَ، وتی کسانی ءَ کستے لیب کتگیں۔ آ ٹائم ءَ ٹیکنالوجی نہ بیتا، آ ٹائم ءَ اکا کستے ماڈرن دور نہ بیتا کہ ما موبائل فونز، اسمارٹ فونز، آئی پیڈ اور اے درائیں چیزاں گوں ہمگرنچ نہ بوتگیں۔ مئے کسانی باز خوبصورت یاداں چہ پر رے، باز وشی شرارتاں چہ پر رے۔ تو یک ذہن تہا قصہ یات کہ یک، ویسے بھی یک مئے یک جاگہ کہ اسے یک آرٹیکل وانگ ءَ اتاں کہ باز خوبصورت طریقے ءَ رائٹر لکھتا کہ جب من کسان اتاں، آ ٹائم ءَ من ڈنا درتکگاں، ما جستے پگل گتا اور ما آ دستا داشتگاں، تب چیر داتگاں ماتا چے۔ اور فار ویری سڈن کستے چونکہ آئی ہیبٹ یا آئی عادت اچلگ، چلانگ لگائینگ، تو آ فوراً اچلتا منی ماتے کرا۔ اور پدا یہ رند منی خوب ڈٹائی بیتا، خوب ما بر وارتا۔ مگر آ کسانے کسانے شرارتانی توکا منی محبت، منی ماتے محبت اور منی کستے شرارت چیر بیتگاں۔ آ منی کسانی، منی بچپن باز خوبصورت یاد آں۔ اور گوشی کہ ما یاد منا کہ ما ڈنا درتکگاں تو فٹبال ءِ لیبا منی گد مین بیتگاں۔ ما ڈنا چکانی گوما لیب و گوازی کنگا یا ما پورے محلہ ءِ کستے ترگا ہچ منا سما نہ بیتگ۔ اے رند منا یاد کن گوشی کہ من کستے اسکول ءَ داخل کنائینگ بیتا اور ما وتی ہما ایریا ءَ چہ شفٹ بیتی دگہ ایریا ءَ اتکیں اور آ ایریا ءِ تہا نہ منی گوما کوئی چکی بیتا لیب کنوک اور نہ منی گوما کسے من ڈنا ایریا ءَ روگ ءَ الاؤ بیتا۔ تو یکے جاہ کسے یا سوسائٹی ءَ ما وتی لوگ ءِ تہا بند بیتوں۔ آئی چہ پد منی پتا چونکہ محسوس کو کہ من اکیلہ آں، منی اکیلہ پن چون دور بہ بی، تو منی واسطہ ڈفرنٹ بکس آرگ شروع کو اور ما کتابانی وانگ شروع کت۔ کتاب ءِ وانگ وانگا ءَ رند ما یک رائٹرے بنیتوں، یک شرے گوشی، یک ریڈر، یک شرے رائٹرے جوڑ بیت کت کاں۔ اے احساس منا وتی زندے اے حصے ءَ چہ رستا۔ بلے گوشی مرچی ما وتی چکے کسانی ءَ گنداں تو من مجبور آں کہ من آئی ءَ جتائیں ٹیکنالوجی ءِ گوما مطلب انٹروڈیوس کنائینگے آں، بے شک ما آئی ءَ ہر چیزے کارگ ءَ دئیگے آں، لیکن جب من وتی بچپن ءِ خوبصورتی یاداں یات کناں تو من افسوس ءِ تہا رواں کہ ما وتی چکا آ بچپن ءَ دات نہ کناں۔ آ شرارت منا وتی چک ءِ توکا ظاہر نہ اے۔ آ بچپن ءِ خوبصورتی منا وتی چک ءِ توکا ظاہر نہ اے۔ آ لیب و گوازی جو مارا ایکٹیو داشتگے، فٹ داشتگے۔ مروچی منی چک ءِ چم کمزور آں، مرچی منی چک ءِ کہ استی آ وڑا کہ استی ایکٹیویٹی نیست فزیکل، لیکن ایشی کہ چونکہ آئی آئی کیو تیزے، آ شارپ اے، آ وانگ ءَ تیزے، تو اے فیکٹرز ءَ ما چارگ ءَ آں۔ مگر کجا نہ کجا ما وتی چک ءِ شرارت ءَ مس کنگ ءَ آں، کجا نہ کجا ما ہما کلکاری، ہما کردار ءَ مس کنگ ءَ آں جو ما وتی مات ءِ گوما کتا، بلے منی چک چہ وتی مات ءِ گوما نہ کاں۔ بے شک ٹیکنالوجی آیگ ءَ چہ پد مئے واسطہ بازیں، مئے زند ءِ کسے بازیں آسراتی مارا رستگاں۔ لیکن انسان ءَ کہ اگر ما بچاریں، انسان ءِ میکانزم ءَ بچاریں، انسان ءِ ما اسٹرکچر ءَ بچاریں، خدا تعالی ءَ آ جوڑ کتا ہی مشین ءِ وڑا۔ تب جا کر کہ استے انسان وتی وڑیں مشین نی روبوٹ ءِ شکل ءَ ہم جوڑ کت کنت۔ نی ایشی کہ انسان ءِ میکانزم خدا تعالی انچو جوڑ کتا کہ آ مشین ءِ وڑا ہمیکا تیز، ہمیکا کار کنتے، ہمیکا شر کہ استے، آئی ءِ اعضا کار کننتے۔ یک نارمل مثالے۔ اگاں ما ہما گوشنتے نا کہ انسان ءَ را کار زیرے گڑا انسان کارے عادت بی۔ جب آئی ءَ تو یکی جاہ کسے نندارینے تو آئی ءِ دست پاد آئی ءِ ہڈ مور بیاں۔ اور اگاں آئی ءَ ڈاکٹر پیش دارنے تو ڈاکٹر پہلا سجیشن ہی ہمے دا کہ تو واک بکن، تو ایکسرسائز بکن، تو کار بکن۔ آ ہمیشہ ترا ہمے ہی سجیشن دنتے۔ چیا؟ چونکہ انسان ءِ میکانزم ہی اللہ تعالیٰ مشین ءِ وڑا بنائینتا۔ آئی ءِ کار کنگ ہمیکا تیز کار کن، ہمیکا آئی ءِ کسے فزیکل، کسے فٹنس، آئی ءِ صحت، آئی ءِ کسے درائیں چیز یہ پراپرلی ورک کنا۔ بے شک ما ادا مروچی بیفور اور آفٹر ٹیکنالوجی لائف ہمے واسطہ ڈسکس کنگے، ہمے واسطہ اے زند ءِ بارے ءَ گپا کنگے کہ ما وتی زند ءِ تہا بے شک وتی آسراتی واسطہ مشینری یا ما وتی کسے ٹیکنالوجی ءَ یوز بکنیں کہ ہما حد ءَ مارا ضرورت ہے۔ گیشیں کارے واسطہ کہ استے ما اگاں گیش سجے چیز ءَ مشین ءِ سرا ڈیپینڈ کنیں، گڑا ما بیمار لازم بئیں۔ مرچی بندہ ما گوشیں نادراہی گیش بوانا، پرچا بوانا، ہر یک فردے یا جو عمر نئیں، بلے گھٹنیانی تکلیف استے، ہڈانی تکلیف استے، پرچا استے؟ پرچا کہ ما آئرا کاری نہ زورگے ہما وڑا کہ ہما کارے واسطہ خدا تعالیٰ ہمارا داتگاں۔ ما مطلب محنت یل داتگیں، ما وتی دستاں گوں کار کنگ یل داتگیں، نی ما سجے چیزا ڈیپینڈڈ ایں۔ چش بیگ نہ لوٹی۔ انگا بھی ما وتی نسبت چہ دیہی زندہ چاریں، چہ ما گاؤں زندگی ءَ چاریں، گڑا مارا خوبصورت اور صحت مند جاہ کئیت۔ پرچا چوشی؟ پرچا کہ آیانی تہا تنیگتا ہما محنت ءِ عادت استے، تنیگتا آ وتی ہرچ کارے چہ وت کناں، مشینری چیزانی کہ استے کم استعمال کننتے، ہما حدا چیزے کہ استے گاؤں ہما کہ ترقی بوتا، ترقی نام کہ انا چیزے مشین رستگاں، تو آیانی کار آسانی ءِ واسطہ آ یوز کننتے، آرام کناں، بلے اکا نہ۔ اکا حد ءَ نہ۔ نی ما اگاں شہری زند ءَ کمو بیائیں، شہری زند ءَ ما چاریں کہ مارا یک مزنیں فرقے جاہ کئے۔ ما وتی زند ءِ تہا چہ وتی مطلب سہب ءِ بندات ءَ چہ بگر ہر چیز ءِ تہا مشینری یوز کنگ ءَ، ہر چیز ءِ تہا۔ حتیٰ کہ نی مارا کچن ءَ کہ ما جب رویں، جنیں آدم اسپیشلی، تو کچن ءَ روگ ءِ واسطہ بھی جنیں آدمانا مطلب آرت ءِ تر کنگ ءِ بھی مشین ءَ، نان ءِ پچگ ءِ بھی ایزیلی، مطلب نان ءَ تو سے تانے جو گول کنے، آئی واسطہ بھی ترا محنت کنگ ءِ ضرورت نہیں نی۔ نی ترا کٹر اویلیبل آں، ترا ڈفرنٹ مشین اویلیبل آں کہ تو ایزیلی وتی کہ استے، اچھا تیار کہ استے پراٹھا ءِ پیما کہ استے تیار نانے بھی یک کہ استے ترا ریمیڈی رسیتے، آئی فقط ترا پچگی ہے۔ تو اے تمام چیز تئی واسطہ باز آسان اور پچگے بھی ترا جو استے انچے توا رسگئی، انچے تین رسگئی کہ تو یہ سرا بس ایر بکاں، وت پچیتے اور تو یہ کلی لائن ختم۔ ہر چیزے ما باز آسان اور باز ایزی کتگی وتی واسطہ، یہ شر چیزے۔ لیکن ہمیکا انسان آرام کاں، آرام پسند بیان بھی، ہمیکا یہ لائفا نادراہی جا کننتے، جاگہ کناں۔ آئی مثال ما کسانی چیزے چہ بزیریں، ما زیادہ دیر اگاں ما گھنٹہ ء 2 گھنٹہ یک جاہ نندیں، جب پادایگ ء لگیں تو مئے گھٹنا تکلیف بیت، مئے گھٹنا ء درد بیگ ء لگی۔ حتیٰ کہ گیش وپسگ ء چہ بھی مردم ء جسم ء کہ استے تکلیف بیت۔ حتیٰ کہ ما اگاں یک جاگہ ء کہ استے نشتگیں، کنٹینیوسلی نشتگیں، آئی ء رند کہ استے کار زیرگ ء مارا دست ء یا مئے پاد ء کہ استے کار زیرگ ء مسئلہ بیت۔ سپوز ما آؤٹنگ ء یا ما ڈنے جاہ کہ استے کوئی جاہ رویں، یک ٹرپ ء حیثیت ء، تو ٹرپ ء حساب ء مارا سب کچھ فیسلٹیز رسگ ء، تو ما کار اودا نہ کنیں ہچ بھی۔ اے پیما چے بھی جب ما لوگا واتر کائیں تو مئے جسم آ وڑا کہ استے کار زیرگ بند کنتے، جو ما یہ کار نہ زرتگی تو آ کار کنگ بند کا۔ اے ٹیکنالوجی مئے آسانی ء واسطہ واسطہ کجا آ مئے جو استے خوبصورت یاد آنا مارا چہ مزیراں، مئے دستے ہما ذائقہ جو ما پیسرا گوشتگیں کہ ہر چیزے کہ استے مئے مسترانا گوشتہ کہ دستا ہرچی ء دستا یک ذائقہ ای استی۔ خدا تعالی ء کہ استی اے دستا یک ذائقہ ایر کتا جنی آدمانی۔ تو ورگ اڈ کننتے، تو ورگ ء کہ استی تو ورے تو ترا لئی لذت محسوس بیتے۔ اور پیش ء ما ہم اشکتا کہ مردی آدمانا مطلب وتی زالے کہ استی دستے ذائقہ پجا آورتا۔ آ کوئی جاگہ شتگاں، اگاں کوئی جاگہ ورگ وارتگاں، نہ دوست نہ بیتگاں کہ مشت وتی کہ استی لوگ بانک ء دستے کہ استی ورگ ء وری۔ پرچہ کہ انا یعنی ٹیسٹ شر لگتا اور انا یعنی ٹیسٹ پجا ہم آورتا۔ لوگا کسی گوشتا نہ گوشتا تو انا زانتا کہ اے مروچی کہ استی ورگ کیا اڈ کتگاں۔ بلے انی چونکہ اے تمامی چیز مئے واسطہ باز آسان بیتگاں۔ تو ما ایزیلی کہ استے ورگا ہم مٹ کنیں، نانا ہم پچیں، باقی درائیں کارا ہم کنیں اور ما وت آرام پسند بوتگیں۔ ہمے سببے کہ ما انچو نادراہیاں گوں ہمگرنچ، اسپیشلی کہ استیں اڈے تکلیف، جسم ءَ کہ استیں ما گوشیں درد بی، مارا تکلیف استے، جام بیگ یا پاد جام ءَ، ہڈ مور ءَ، تو اے تمامیں چیز ہمے واسطہ کہ ما وتی باڈی ءَ آ وڑا کار ہی نہ زورگیں، آ وڑا کہ استیں ما کار کنگے ہی نہ۔ ضروری اے کہ اگاں شما فار سپوز کسی اگاں ڈیوٹی اے، کسی اگاں 9 ٹو 5 جاب کنگے، کسی ڈیوٹی ہی ہمیشی کہ آ بنندی تی کارا بکا، تو یہ لوٹی کہ لازم ایکسرسائز بکا، لازم واک بکا، تاکہ آئی ءِ کہ استے باڈی ہما حساب عادت بہ بی۔ اچھا، ما وتی اگر فیملی ءِ گپ کناں تو وتی فیملی ءِ تہا مئے کہ استے مامو، منی مامے کہ استے رشتہ ءِ تہا لگی۔ آ ماشاءاللہ کہ استے یعنی ایج بوتا، لیکن پھر بھی ما یہ گنداں کہ آئی ءِ روٹین ءِ حسابا آ مارا چہ گیش کہ استے ایکٹیو اے۔ پیدل ءَ گیش روتے، مطلب آئی ءَ تکلیف نیستے، گھٹنیانی تکلیف ءِ کوئی شکایت نیستے، نہ آئی ءَ کہ استے کمر ءِ درد ءِ کوئی شکایت استے۔ آ گوشی منی ہڈ مضبوط آں، چونکہ ما وتارا شروع ءَ چہ نوجوانی ءَ چہ ما وتارا عادت داتا واک کنگے، دیر جیسے رننگ کنگے، وتارا مطلب ہر وہد ءَ ایکٹیو دارگے، ہرچ کارے وتی دستاں گوں کنگے۔ تو منا انچو تکلیف یا منا انچو بیماریانی احساس نیست۔ آ ماشاءاللہ کہ استے ایکٹیو اے اور صحت مند اے، نادراہ نہیں۔ بلے ما گندیں ما کمو رایا رویں، ما توسے دم بریں، ساہ پر نبی، ہڈ درد کناں، پاد درد کناں، اور ما فوراً، مطلب ما وتی بھی اگر زندہ بچاراں تو منی ہمے ہی بی کہ ما ریفر کناں کہ ما یک گاڑی بکناں بہتر اے کہ کمو فاصلہ بھی ما پیدل سفر ءَ چہ بجائے ما گاڑی ءِ سرا روگ زیادہ کہ استے بہتر سمجھاں۔ تو اے پیمیں عادت ءَ چہ مارا وتارا نقصان چست کنگ ملی۔ پدا ما گوشاں ٹیکنالوجی یا مئے واسطہ کہ استے آسانی، ماڈرن ایرا ءَ داخل بیگ، سجے مئے وتی واسطہ ایزی آں، لیکن مئے آسانی واسطہ ایں، مگر ہما جاہا کہ استے مئے صحت ءِ کہ ہبر کہتے، صحت ءِ معاملہ کہ بی، اودا مارا کمپرومائز کنگ نہ لوٹیت۔ مارا لوٹی کہ ما وتی صحت ءَ شر کنگ ءِ ہاترا کمو دیر پیدل سفر ہم بکنیں، واک بکنیں، رننگ بکنیں، کمو ٹائم بکشیں ایکسرسائز ءَ۔ اگاں ما صبح چہ بگر شپ تک بزی ایں، مصروف ایں، تو شپ ءَ وپسگ ءَ چہ پیش کمو ٹائم بکشیں۔ اے لازم ایں، لازم ایں کہ ما، اچھا، مئے کرا پدا چونکہ ما دین اسلام چہ، ما انچیں دین ءَ چہ تعلق داریں کہ دین ءِ گوں ما ہمگرنچ ایں کہ مئے کرا پنچ وقتا مئے کرا نماز ءِ جیسے ماشاءاللہ کہ استے گفٹ مارا رستا، تو ما آ نماز ءَ بوانیں، ایکسرسائز بکنیں، دگہ مارا ہچ چیز کنگ ءِ ضرورت نہ کپی۔ اے لازم ایں کہ انسان وتی باڈی ءَ ہما وڑ کارمرز بکن کہ ہما وڑا خدا تعالیٰ کہ استے آئی ءَ داتا، آئی ءَ حکم داتگی۔ ادا یک کسانیں اوشتے وہد اتکا، گل راج اوشتے نیمگا رویں، پدا کائیں۔ ساری مئے شمئے گوما گپ ءُ تران ءِ ردا برجاہ داریں اور وتی پروگرام ءَ ہم دیما بریں، مئے گوما بہ بئے۔